جیندے ذمے ہئی جو توں خود آپ قائم رکھ، اداریں کوں قائم کروا، کلاساں لوا، تیرا حق بݨدے، رب تیکوں اتنی ݙتی ہے جو توں اپݨے ہتھ نال ہی اپݨے دین دی نشر و اشاعت واسطے ادارے قائم کروا۔ او جئیں خود چلاوݨے ہن مدارس، او رس اینجھے ڳئن دین کولوں، یا دین رس ڳئے اینجھا انہاں کولوں، الٹا طعن تشنیع ڳالھیں۔ اور جیندے کول سویر دی ہے اور شام دی نہیں، تعزیہ آلا ہے، او بیچارہ 10 ٻال ہن، 15 ٻال ہن، 20 ٻال ہن، 50 ٻال ہن، او نظام اپݨا وی چلائی پئے، نال مدارس کوں وی قائم رکھی پئے۔ اور اے ہک سازش ہے غیر دی، تکڑی سازش ہے بھئی قرآن آلے، دین آلے کوں ایہو جئی جا تے کھڑاؤ، اے ٹکرے پورے رہون، نہ اتے آسن نہ لا سڳسن۔ اڄ وی میرے دل دی ہک آواز ہے، ہو سڳدے کوئی اتفاق نہ کرے، کوئی ڳالھ کوئی نہیں۔ اڄ وی اگر پاکستان دا، مطلب اے اندر اعلان تھی پوے کہ جیڑھے پاکستان اچ ملازم ہن سرکاری، تے بھاویں پرائیویٹ، انہیں سارے کوں 2-2 لکھ تنخواہ ودھا ݙیندے ہیں، قرآن پاک حفظ کرن۔ اے سویرے ساݙے کولوں پہلے جے کلاس اچ نہ ٹکرن تے میرا ناں وٹائے۔ اے آپ ہی آسن ساݙے کولوں پہلے، تہجد ویلے آپ آسن، جی مجھے قرآن پڑھائیے۔ سمجھے، اے اصل دے وچ اے کہیں نامراد دی سازش کم کر ڳئی، جو ساݙے دین کوں ایں مقام، دین ٻہوں اچا ہے، لیکن اے ساݙے امتحان، اے امتحان ساݙا ہے کہ اساں لوگ خود ول ساݙے اپݨے مولوی حضرات وی، مہربان مہتمم وی، کجھ مدرسین وی اخلاص او ونڈیندن جو خبر عجیب سݨ ٻاہندے۔ حالانکہ توں آئیں دین دی عزت دے پرچار واسطے، دین دی تعلیم دی نشر و اشاعت واسطے۔ توں پہلے تاں دین دی عزت دا ہوکا ݙے، جے ݙے نہ سڳیں تاں دین کوں بدنام نہ کر۔ جتنا ݙینہہ رہے خودداری نال رہے، جے روح ہے کاتے کہاݨے چاوݨ دا، کاپے ٹوکے چاوݨ دا، الا بلا پنݨ دا، ٹی سی دا، ول دفع تھی کے مر، ٻیاں لائناں تھوڑیاں ہن۔ کئی ساݙے مشہور معروف نامی گرامی وک کے کوئی کݙے ڳیا کھڑے، کوئی کݙے ڳیا۔ اے نہیں پتہ جو تیرے کولوں ایں ٹائم منصب کیا ہے، مقام کیا ہے، تیرا عہدہ کیا ہے، تیری ذمہ داری کیا ہے، لوگ تیکوں کیڑھی نگاہ نال ݙیکھݨے۔ ول جتھاں جڳ آ کے سکھ دا ساہ گھننا، او پیر ایں رسن دین کولوں، دین جیئندا کیاں۔ اڄ میں ڳالھ کرݨا چاہنا، علماء کرام موجود ہن، ولا اے رس ݙاڈھے پوندے وے، لیکن ساکوں پرواہ کائے نہیں۔ سچی ڳالھ ہے کوئی نہ۔ ہݨ وی تساں اڄ توں 40 سال، 50 سال پہلے دی تاریخ کولوں ملحوظ خاطر رکھ کے ایں ٹائم تک چیک کرو جو کتنے رقبے لڳے پئے ہن خانقاہیں دے ناں۔ کتنا کجھ لوگیں جائیداداں ݙتن کہ ادارے چلسن، نال اتھاں غریب ہوسن، آوݨ والیں کوں، غریبیں کوں، مسافرین کوں ٹکر ملسی۔ رقبے تاں ناویں تھی ڳئن، کلاس قرآن دی دے پنج ٻال ہی کائنی اتھاں۔ لیکن قوم ایسی کہ مہربان ہے، مرشد آکھے نہ آکھے، عشر ٹائم تے پچیسو۔ اے ݙسو جتھاں ہک ٻال وی کوئی نہیں، غریب کوئی نہیں، مسافر کوئی نہیں، اتھاں جو عشر ݙے وی آسیں تاں کیا خیال ہے، خدا کوں پتہ کائنی جو کتھاں ݙے آئے؟ کیا او حقدار ہے جتھاں جمع کریندا پئی؟ ول آہدے نے مولوی جیڑھا نے ݙتا کیا ہے قوم کوں؟ اے ݙسا تیکوں پہلا کلمہ کئیں سکھائے، پیر یا مولوی؟ ایمان نال ݙس۔ اے ݙوجھا کلمہ کئیں یاد کروائے؟ تریجھا کلمہ کتھوں پکائی؟ ہک پیر ݙس جیندے کوں چھی کلمہ پکوائن، کھڑا تھی۔ رس بھائی، اساں پیریں دے نوکر ہیں، بشرط کہ پیر ہووے، روشن ضمیر ہووے، محمد دے دین دی تصویر وی ہووے۔ ݙسو نا تساں، کئی پیر چنڳیاں کوں اساں سلام آہدے، جیڑھا حق والا پیر ہے نا، اوکوں آکھی مولوی ہتھ ٻدھ کے آہدا، السلام علیکم، ٻیا حکم۔ لیکن محض نہ آوے پیر دا تے توں چپ چپ کے ڈھاویں ہی نہ کر، تیرے کولوں وی پچھا ویسی۔ اے ݙسائے تیکوں چھی کلمہ پیر پکوائے یا حافظ یا قاری یا مولوی، موٹا لفظ مولوی پکوائے؟ ایمان مجمل تے مفصل کئیں یاد کروائی؟ تیکوں استنجے دا طریقہ کئیں ݙسے؟ اول توں گھن کے آخر تک سارا قرآن کئیں حفظ کرائے تیکوں؟ خدمات انہاں کولوں، عطیات غیراں دے دروازے تے۔ سمجھی ڳالھ ہے کوئی نہ؟ اے وی تاں سوچنا جناب۔ دین گھنݨ واسطے کہیں دروازے تے، خدمات ݙیوݨ دی خاطر ٻئے ٻوہے دے اتے۔ کم از کم ہنیں کوں آکھ یار، اساں تیݙے نوکر مرید ہیں، کم از کم اتھاں قیل و قال، پاک رسول دے دین دی تے جلا چھوڑ۔ جنہیں کولوں لگڑ بھگڑ، بھنگائی، نشائی، چرسی پلدے پین، کیا محمد دے دین دے مہمان نہیں پل سڳدے؟ انہیں کوں آکھو دین دا نظام چلاؤ، دینی تعلیم کوں چالو رکھو نا۔ تہاݙا تے سکہ چلدے، تہاݙا ہک فون ہی کافی ہے۔ نہ تہاکوں ونڄݨا پوسی، مرید خود آویسن۔ ول سارے لوکاں کوں شوق تھیسی، جس بزرگ کوں ڳئے ہوئے 500 سال تھی ڳئے، چادر ہوکوں ودا چڑھیندے۔ تے جیڑھا پوہ پالے سرد سیالے دھند کوہیڑ اچ اوچھݨ کائنی، ٻال کمبدے ستا پئے، ایندے واسطے چادر وی کوئی نہیں۔ اے سوچنا جتنا صاحب حضرت صاحب، او مرشد پاک بزرگ، اللہ اوکوں بہشت دے سیراں کرواوے، اوں تیکوں آکھے میکوں سی لڳا پئے۔ اوں کیا آکھے جو پوہ پالا آ ڳئے، سرد سیال اݙو دھپ چئی آندی ہے، توں بھڄ آ پہلے۔ منیندے علیہ حلۃ حمراء دی حدیث ہے، او ہک عظمت دے نشان واسطے، او تے ہک چادر ہی کافی ہے۔ تے ہک ݙینہہ 70 چادراں پیر پاک کوں چڑھا ݙیوݨا ضرورت ہے۔ ساݙے دین دا تاں اے اعلان ہے کہ خانقاہ ہے یا دربار ہے، جتھاں ہک ݙیوا ٻلدا پئے، اتھاں ٻئے ݙیوے ٻالݨ دی اجازت کوئی نہیں۔ جتھاں ہک بلب چلدا پئے، اتھاں ٻئے کوں چلاوݨ دی اجازت کوئی نہیں۔ اور دربار دے اتے یا قبر دے قریب اتھاں ݙیوا نہ ٻال، جو اتھاں بھا آلی تے سیک آلی چیز دی اجازت ہی کوئی نہیں۔ میکوں ہک بندے آکھے نی، تیرے نال فلانا پیر مرشد ناراض ہے جو توں آہدے ݙیوے نہ ٻالو۔ میں آکھیا بڑی ڳالھ ہے، اے جیڑھی ݙیوے ٻالݨ اگر اتنی وݙی عبادت ہئی تے نبی سئیں بھل ڳئے ہن؟ کیا صحابہ کرام بھلے رہ ڳئے ہن؟ اہل بیت او بھل ڳئے ہن؟ ضرورت ہے تاں ݙیوا ٻال، اگر کوئی قرآن پڑھدا ٻیٹھے، بلا شک ٻال۔ ست بلب اتنے وݙے ٹھلھے ٻلدے کھڑے ہن، تیݙی ݙیوی کوں اساں کیا کرݨے؟ او وݙے کوپن بلب ٻلدے کھڑے ہوون، ایں ݙیوی کوں کیا کریسیں؟ اے تیݙی مراد پوری او ݙیوی کرویسی۔ اور گزردے نا کئی ویلے لوکاں کوں ونڈݨ دا عجب طریقہ ہے پیا۔ اتھوں مݨ، ادھ مݨ، 10 کلو گوشت گھنسن، مچھیں کوں ونڄ سٹیسن، جو دریائی مخلوق ہے دعا ݙیسی۔ غریب مردے دھوتی دال کائنی، اے پیو دی خرے دریائے ٹھوکی کرے۔ راسی ڳیو، تہاݙی تے ڳالھ کیا؟ مطلب اے سخاوت بھی تھیندی ہے کہ ایسی مچھاں جیڑھا نا او دعا ݙیسن، اے ایݙو ہی سٹیندے پرلا ڄال چھکیندے، او کھادی کھڑے مچھاں شام کوں بھنیا لاتے ہوندے۔ او پتہ ہے بھئی اتھائیں گوشت ڈھاندے، اتھائیں قوم کٹھی ہوسی، او ݙیندے ڄال دا رگڑا، سارے گھیل کے ٻاہروں شام کوں بھنیا لاتے۔ اڄ تاں ترس کیتے او شام کوں پک ڳئے نہیں۔ مطلب ہے کہ کم از کم اے بھی ݙیکھو نا حضرت، تہاݙے ذمے، ساݙے ذمے کم کیا ہے؟ اساکوں پاک رسول دا فرمان ہے، فرمائے علم ساݙے کوں سکھو اور ایکوں سکھاؤ۔ تساں جتنا ہو نا، ٻانہہ ٻیلی بݨو یا انہیں کوں آکھو سئیں تساں دین دا کم کرو، ساݙے وݙکے تہاکوں مربعے مربعے جمع کرا ڳئے۔ کئی کئی ایکڑیں دے انتقال تہاݙے نام ہن، کرو دین دا کم۔ جے نہیں کریندے، ول کم از کم تساں خود کم شروع کرو۔ جے نہ کر سڳو، ول کم از کم ݙیکھو جتھاں دین دا کم تھیندا پئے نا، خود آپ ونڄو، ادارے نال تعاون کرواؤ۔ اور اگر کوئی سمجھݨا چاہوے جو مرشد ایں دور وچ کیسا ہوݨا چاہیدا ہے، تو میں اعلیٰ حضرت دا فتویٰ، اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت پیشوائے شریعت و طریقت امام رشد و ہدایت قاطع نجدیت و رافضیت و خارجیت و مرزائیت الشاہ امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ، انہاں فرمائے پیر مرشد ہوکوں سمجھیں جیندے پلے چار چیزاں ہوون۔ کتنا چیزاں جیندے کول ہوون؟ چار چیزاں جیندے کول ہن، ہوندی بیعت تھی۔ تے جیندے وچ چارے کائنی، بیعت تروڑ تے ٻئے کوں ڳول۔ اے بھی سمجھا۔ ہک، اہل سنت و جماعت، صحیح العقیدہ، صحیح العقیدہ اہل سنت نال اوندا تعلق ہووے۔ ݙوجھا، ضروریات دین کوں ڄاݨدا ہووے، ضروریات دین کوں ڄاݨدا ہووے، کبیرہ گناہویں کولوں دور ہووے، کبیرہ گناہ دی کوئی شکایت اعلانیہ اوندے کول، تے اوندی سند متصل ہووے، یعنی او جیڑھی لائن اچ ہے، جیڑھے سلسلہ نال اوندا تعلق ہے، او ڄماندرو سلسلہ نہ ہووے، پراݨا ہووے۔ ڄماندرو۔ ہک بندہ پیا آکھے سئیں میں سید ہاں، ٻیا آکھے مویا ہے تاں کائنا، پر او ٻیٹھا ݙاڈھا، اوں آکھے میں قسم چینا اے سید ہے، مرے کئیں آکھے جو میݙے سامݨے بݨے۔ سمجھا ڳالھ کوں، میں قسم چینا میݙے سامݨے آ سید بݨوایا، اپݨے آپ کوں لکھوائے نی، پہلے ہئی کنے ہے میراثی دا پتر۔ مطلب ہے سند وی مکمل چلے نا۔ ایں چیز تے غور کرو اور ساݙے اتے غیر کھلدے۔ او آہدن، آ تساں لوگیں کوں مطلب اے ہے کہ خانقاہیں تے درباریں دا متوجہ کیتے، تہاݙے ستے پئے رہندن تے ساݙے جیندے مدرسے چلائی پئے۔ جی ہݨ کھاؤ کھچا، طعنہ ہی ݙیکھو انہیں دا۔ ڳالھ ٹھیک ہے نا کہ تساں اور میں علماء کوں آکھݨا چاہنا، حق والے پیر دے پیر چمو، جھک کے اوکوں سلام کرو۔ اے باقی جیڑھا ݙوروں ودن، انہاں کوں ٹائم تے لائن وچ کھڑاؤ۔ نہیں وے سمجھا میرے خیال ہے۔ ورنہ لوگ ہک تاں بد عقیدہ بݨدے پئے، کوئی خروج دو، کوئی رفض دو پیا ویندے، کوئی خارجی پیا بݨدے، کوئی رافضی پیا بݨدے۔ عقائد باطلہ، خیالات باطلہ انہاں کوں ݙتے ویندے پئے۔ اور نال ہی انہاں کوں فقط بیعت توں بعد روک ݙتا ڳئے، بس ٹھیک ہے، اساں آئے جو پئے۔ اور اگر میں ہک سوال چھوڑ ݙیواں، ایندا جواب کتھاؤں گھن آؤ۔ ایں دور وچ بیعت تھیوݨا فرض ہے، واجب ہے، سنت مؤکدہ ہے یا مستحب ہے؟ اے میں سوال، اے میرا بھائی مفتی ٻیٹھے دیا، اے وی جواب نہ ݙیوے۔ باقی تساں کہیں کول پچھو کہ ایں دور وچ بیعت تھیوݨا فرض ہے، واجب ہے، سنت ہے، مستحب ہے۔ فرض ہے تاں ثبوت ݙے، واجب ہے تاں دلیل ݙے، سنت ہے تاں اوندا اظہار کر، اگر مستحب ہے تاں اوندی مطلب ہے کہ اوں ڳالھ دی تشریح وی کر۔ سمجھی ڳالھ ہے کوئی نا؟ لہذا ہی تو توجہ، میرا آکھݨ دا مقصد ہے کہ تساں حق اور سچ دا ہی ساتھ ݙیو، اپݨی شرعی ذمہ داری سمجھو۔ اور خود آپ اپݨے تئیں دین دی نشر و اشاعت واسطے اپݨے آپ کوں پیش کرو یا اپݨے حصے شامل رکھو، تاکہ جتھاں 10 قرآن کھلے پن اتھاں 20 کھلے، جتھاں 20 پڑھیندے پن اتھاں 40 قرآن کھلے، جتھاں 40 قرآن پڑھیندے پن اتھاں 80 قرآن پاک۔ اے جتنا آوازاں ودھ ویسن، ساݙی بخشش دے ذرائع مزید ودھ ویسن۔ میں انہیں الفاظ اتے اکتفا کرینا۔ اللہ تعالیٰ اساں سارے کوں دین متین دی خدمت دی توفیق عطا فرماوے اور مدارس اہل سنت اور مساجد کوں خدا تعالیٰ تا قیام قیامت آباد اور شاد رکھے۔ آمین۔ وما علی الا البلاغ۔